چیک خدای قدرتانی میتگا زمین جنبتا آزمان لنبتا پوشیان ساتا اوا پپل نوبتا دل زری چراغی کشا چبالو یا ستکری دل آیال انگوکتگی نہ واب بیت نہ آگہی نہ گونتا دل تہی نہ زان چھونے زندگی ازار روچی گپ گپی قرار نیز تو انسری دل آیال انسو گئی نہ مرتغن نہ زندگی نہ بیگہان کو سنبھان نہ تہاریا پہ شب چرند دل گبان یلہ چریں وطی کو جندہ وسریں اس صحب نب رہیں بدن منا کو جندہ ماں بدن چھٹکری پچیا وہ باز رنگا سنجبیت سو تو آلوان بجنت منو ساز سرا بباں ادن نہا وسوی نشار پچکاں بیبیت وطی کو ہم سرو گیا تروچو جمری جڑا بجنڈی تاجن رے چگا بیبیت دلے آیالا پل گو دیں ما آزمانی شنکیے سختگین چونو دیا دلے دگین پواہگاں ڈل سر اندارگاں سنج بی بی پاتما بی بیت سنج بی بی پاتما بی بیت.